اوئے جانی، حیا کر، حیا کر۔ تیکوں کتنی واری آکھے، کھڑو کے نہ مترا کر، ٻہہ کے مترا کر۔ ونڄ ونڄ اپݨا کم کر، میں تے ایویں ہی مترساں۔ ایویں متر کے اپݨے پیو ݙاݙیاں کوں لڄوائی کھڑوتے۔ توں ویندیں اتھوں یا تیرے اتے متراں؟ ہک ڈاڑھ چنڈیساں، ست ول کھاندا ویسیں۔ میکوں لڳدے اڄ اے دیوار سٹ کے منیسی۔ حرام زادہ، میکوں رڄ کے مترݨ وی نہیں ݙیندا۔ اوئے لکی لکی اوئے، او لکی اوئے، اوئے لکی لکی اوئے، او لکی لکی اوئے۔ پتہ نہیں کتھاں مر ڳئے، انتظار کر کر کے سک ڳیاں۔ کݙے مویا ہاویں؟ ایݙی دیر لا ݙتی ہے، میں تیری انتظار کر کر کے سک ڳیاں۔ ݙسینا، ݙسینا، یکے سال کٹھے دا کیتے نی، میں ٹیوشن پڑھݨ ڳیا ہم، میڈم نے دیر نال چھٹی کیتی ہئی۔ میڈم کجھ پڑھیندی وی ہے، ایویں ٻہہ ٻہہ کے آ ویندے؟ نہیں، نہیں، میڈم تاں ٻہوں چنڳا پڑھیندی ہے۔ اچھا، میرے ہک سوال دا جواب ݙے، ہوائی جہاز تے روغن کرݨ دا کتنا خرچہ آویسی؟ ہوائی جہاز تے روغن کرݨ دا؟ توں ہوائی جہاز گھندا پئے؟ سوچیندا تاں پیا، لیکن ݙر لڳدا پئے، ہوائی جہاز تے روغن کرݨ دا ݙاڈھا خرچہ آویسی۔ نہ، نہ، ٻہوں تھوڑا خرچہ تھیسی، توں گھبرا نہ۔ او کیویں؟ جیڑھے ویلے ہوائی جہاز اتے ہن کے چھوٹا تھی ویندے نا، بس اوہی ویلے رنگ چھوڑو، خرچہ ٻہوں معمولی تھیسی۔ واہ، تئیں تاں میݙی مشکل آسان کر ݙتی ہے۔ ایویں ہی لوک میکوں سینڈ نہیں آندے۔ ہاں تاں میں سمجھدار، پر لوک میݙی قدر نہیں کریندے۔ اچھا، پتہ لڳے پٹرول ٻہوں مہانگا تھی ڳئے۔ ساکوں کوئی فرق نہیں پوندا۔ او کیوں؟ اساں پہلے وی 100 روپے دا پویندے ہاسے تے ہݨ وی 100 روپے دا پویسوں۔ میکوں گھر ونڄݨ ݙے، نہیں تاں میݙی ماں میکوں کٹیسی۔ ایں سینڈی دا کجھ کرو۔ کیوں؟ کیا ڳالھ ہے؟ کݙی آہدے 200 روپے ݙیو چا، کݙی آہدے 500، کݙی آہدے 1000 روپیہ ݙیو چا۔ اچھا، اتنے پیسیاں دا او کریندا کیا ہے؟ میکوں کیا پتہ، میں کݙاہیں ݙتے ہوون تاں۔ پاپا، میں گھر ٻیٹھے ٻیٹھے بور تھی ڳیا۔ میکوں کتھائیں ٻاہر گھماؤ۔ ہاں، اینکوں کتھائیں ٻاہر گھن ونڄو تے تازی ہوا لواؤ۔ لاک ڈاؤن which ٻال وی کتنا پڑھن۔ آ سینڈی، ڄلوں، ٻاہر گھم آؤں۔ آ میرا ٻچڑا۔ پاپا، میں سوہن حلوہ کھاساں۔ سوہن حلوہ کھاسیں؟ ٻچہ، اڄاں تاں اتھائیں کھڑوتے ہیں، ٻاہر ہی نسے ڳئے۔ تے ویسے اتھاں ٻچہ سوہن حلوہ نہیں ملدا۔ سوہن حلوہ رہ ڳیا پچھاں ملتان اچ۔ حافظ کا ملتانی سوہن حلوہ۔ منہ اچوں پاؤ ہا نا، آہا ہا ہا۔ منہ اچ پیندے ہی گھل ویندا ہی۔ اتھاں کتھاں سوہن حلوے ملدن؟ سوہن حلوے رہ ڳئے پچھوں ملتان اچ۔ جیندے رہ تے ڈھولا ملتان ملسوں۔ ویسے ٻاہر چلدے ہیں، بازار اچ ڄلدے ہیں، ݙیہدے ہیں کیڑھی شے ملدی۔ ہاں میرا پتر۔ پاپا، میکوں ہندوانہ گھن ݙیو۔ ݙیکھو کنے سوہݨے سوہݨے ہندوانے ہن۔ او ٻچہ، اے کوئی ہندواݨے؟ نکے نکے ہندواݨے۔ ہندواݨے رہ ڳئے پچھاں ملتان اچ۔ ایݙا وݙا وݙا 20، 20 کلو دا ہک ہندواݨا۔ اے کوئی ہندواݨے ہن؟ کپو جو ہا نا، رتا لال تے مٹھا ایݙا، آہا۔ اڄاں تک میکوں اوندا سواد نہیں بھلا۔ چھوڑ، چل گھر۔ میکوں برفی گھن ݙیو۔ ایں حلوائی دی برفی ݙاڈھی چنڳی ہوندی ہے۔ برفی؟ او ٻچہ، برفی رہ ڳئی پچھاں ملتان اچ۔ نانک حلوائی دی برفی جو کھاندے ہاسے نا، آہا، او جی برفی دا سواد تاں اڄ تک اساں نہیں ݙٹھا۔ چل، اڳوں ڄل۔ پیو پت دیاں ہوندیاں نے یاریاں، آ جا باپو پائیے بھنگڑے۔ پیو پت دیاں ہوندیاں نے یاریاں، آ جا باپو پائیے بھنگڑے۔ پاپا، میں لسی پیساں۔ ایندی لسی بڑی ٹھڈی تے مٹھی ہوندی ہے۔ لسی؟ ٻچہ، لسی رہ ڳئی پچھاں ملتان اچ۔ مکندا حلوائی کیا لسی بݨیندا ہئی۔ ترائے پا دے گلاس دے اتے جیڑھا او مکھݨ، ملائی تے اتے کھنڈ سٹیندا ہئی نا، آئے ہائے، او سواد تاں میکوں اڄ تک بھلدا ہی نہیں۔ اتھاں ٻچڑا او لسی نہیں ملدی جیڑھی ملتان اچ ملدی ہئی۔ چل اڳوں۔ نہیں وے گھندے تے کم سے کم چھولے بھٹورے تاں کھوا ݙیو، بکھ لڳی ودی ہے۔ چھولے بھٹورے؟ ٻچہ، اے کوئی چھولے بھٹورے ہن؟ چھولے بھٹورے رہ ڳئے پچھاں ملتان اچ۔ بھائی جی دے چھولے بھٹورے، آہا ہا۔ لپ لپ تاں گاجراں دا تے مرچاں دا اچار پا کے ݙیندا ہئی۔ بندہ ٻاہوے جو ہا نا، چار بھٹورے کھادے بنا اٹھدا نہیں ہئی۔ اوندا تاں سواد اڄاں تک ڄبھ تے ہے۔ اتھاں کوئی چھولے بھٹورے ملدن؟ چھولے بھٹورے کتھاں رہ ڳئن؟ ملتان۔ ملتان اچ۔ چل اڳوں۔ اینجھا لوسی پیو وی نہ ہووے کہیں دا۔ چنڈی، تیں کئی ڳالھ آکھی ہے؟ نہ نہ، میں ہݨ نہ آکھساں۔ آ جا باپو پائیے بھنگڑے۔ پیو پت دیاں ہوندیاں نے یاریاں، آ جا باپو پائیے بھنگڑے۔ پیو پت دیاں ہوندیاں نے یاریاں، آ جا باپو پائیے بھنگڑے۔ آؤ جی آؤ۔ پاپا، میکوں سوڈا تاں پلا ݙیو۔ اے سوڈا اتھاں کونا ہوسی۔ سنگ سکدا ودے۔ ہاں، اے ڳالھ تاں صحیح آکھی ہے۔ سوڈا ملتان اچ کونا ملدا ہئی۔ سوڈا تاں صرف اتھاں ہی ملدا پاݨی پت اچ۔ میں تیکوں سوڈا ضرور پلیساں۔ پلا بھائی، ٻال کوں سوڈا پلا۔ کیڑھا پیسو؟ کیڑھے کیڑھے ہن؟ مصالحے والا وی ہے، لچی والا وی ہے، کیمپا والا وی ہے۔ کیڑھا پیسیں؟ جیرے والا۔ پلا بھائی، ٻال کوں جیرے والا پلا۔ چھوٹے والا پلاواں، وݙے والا؟ ٻال وݙا ہے تے گلاس وی وݙا ہووݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے۔ جی میرا ٻچڑا، تھی تے جی وݙا تھی۔ ایندے چ لوݨ پا گھنو۔ اے تہاکوں لوݨ پاکستان کائنی ملݨا، بڑوں سواد آسی ایندے نال۔ چوکھے پیسے ݙیواں بھرا جی؟ صرف 20 روپے ݙیو چا۔ صرف 20 روپے؟ بس 20 روپے۔ بڑا سستا سودا لائی کھڑوتے۔ ودھیا لڳے؟ ودھیا لڳے؟ ہاں، ہاں۔ ہاں، اے سوڈا سئیں ملتان نہیں ملدا۔ نہیں ملدا۔ صرف اتھاں ہی ملدے۔ تاں تہاݙی دکان تے آئے ہیں۔ اے شور نہ ترسا ہئی بڑا۔ میں ایکوں آکھے پہلے، ویسوں تے اساں جوگندر دی دکان تے ویسوں، ٻیا کتھائیں نہ ویسوں۔ تے اساں اس واسطے تہاݙے کولوں سوڈا گھنݨ آئے ہیں۔ تے واقعی سوڈا بڑا سوادی ہے سئیں۔ مزہ آ ڳئے؟ مزہ آئے۔ ڄلوں ہݨ گھر۔ ہور پلاواں؟ نہ۔ آ ڳئے وے تساں، گھم آئے وے؟ ہاں، گھم آئے ہیں۔ توں انج کر، ہک گلاس پاݨی گھن آ۔ چنڈی، توں پڑھݨ ٻہہ ٻچہ۔ ٹھیک ہے پاپا جی۔ سینڈی دی ماں، اے سینڈی تاں بڑا خرچیلا ہے۔ شہر اچ ونڄ کے کئی شیاں چا منگس۔ میں تاں پہلے ہی آہدی ہامی، خرچیلا ہے۔ کتنے پیسے خرچ کروائے؟ میں کہیں شے گھن تھوڑا ݙتی ہے۔ ایندا وس چلے تے میرا گھر وکوا ݙیوے۔ ایندی کاپی چیک کرو، کل ایندا ٹیسٹ آہی۔ اوئے سینڈی، اپݨی کاپی ݙکھا۔ اے ݙیکھو پاپا جی۔ اوئے اے کیا ہے؟ 100 اچ صرف 21 نمبر، پورے نمبر کیوں نہیں آئے؟ پاپا، نمبر آ ڳئے پچھاں ملتان اچ، اتھاں کئی نمبر آندے ہن؟